به به، رنگی نه گؤزلدیر سویونون، گوللری نه چوخ گؤزلدیر، به به. بونلار 30-دن 90-دیلر اندازه‌لر. تمام ابریشمدیلر. اؤزو ده تقریباً بو 20 دنه زاد رنگی واردی. آماده‌دیر، یویولوبدور. آپاران مشتری‌یه وئرمه‌لیدیر. جوتدولر ایکیسی ده. جوتدولر ایکیسی ده. به به، حاجی، به، منیم خوشوم گلدی. من ایسته‌ییرم تاجر فرش آلام. هه، ائله بئله یاخشی، ائله ان‌شاءالله تاجر اولاسان. نئیسه. او دا تزه دایدان دوشوب، بیر پرداختی وورولوبدور. بیر ده کی، تمام ابریشمدیر کلاً. بودور، او تمام ابریشمدیر کلاً. فرش چوخ قشنگدیر. من بو قوشلاردان چوخ خوشوم گلیر. بیر ده کی، بونو چوخ تمیز توخویوبلار. چوخ قشنگدیر، واقعاً قشنگدیر. رنگیندن من بو اوزوندن بیشتر خوشوم گلیر، پرنده‌لردن زاددان. چوخ قشنگ فرشدیر. بونون دا رنگی 70 بیر بالادیر. تقریباً 23، 24 ده رنگی واردیر. بونو کی یوللایاجاغیق یوووشا، نمنه ده هئچ زادی اولماز. اولسا دا اؤزوموزه قبولدور. شورادان دا بئله قشنگ ده چیخارلار. سالم فرشدیر. بیر دنه، یعنی، رنگی یوخدور، ایکی رنگ اولا. یعنی، بیر رنگده‌دیر، رگه‌سی، یره‌سی زادی یوخدور، هئچ زادی یوخدور. سالم فرشدیر. ائلیه بیلرسینیز، باخاسینیز، گؤره‌سینیز. ائله هنوز فرشدیر کی، دؤندرمیشیک، دالیدیر. گؤرورسونوز، نه تمیزلیکده توخونوبدور. ارخیندیر. تقریباً 70 بیر بالا دا رگیدیر. اؤزو ده بیر سالمدیر. دوغرودان حاجی دوز دئییر، ها، اصلاً الیمی چکیرم، نه بیر ایرادی وار، نه بیر کی، هر کس بو کی فرش آلیر، دوغرودان برنده‌دیر بو فرشه. بونلار دا کی واردی، گؤرورسونوز ده، بو تمام تایپوتدور، تمام ابریشمدیر. یوللاما قویموشام بونو فروشا، ان‌شاءالله گئده، الله آلاندا خئییر وئرسین.